مئے ہمراہداری ءَ کنگ ءَ ایں رپورٹر شریف ابراہیم گوادر ءَ چہ۔ جی شریف ابراہیم، کیا تفصیلات ہیں؟ مروچی میرلال بخش ءِ واڑ ءِ مکیناں سید ظہور شاہ ہاشمی ءَ ڈگاراں بند کتگ ءُ زہرشانی کتگ تو اشانی گوشگ ہمے بیتگ کہ 6 روچ بیت کہ مئے ہستیں میتگ ءِ ٹرانسفارمر ہستیں خراب انت تو واپڈا اہلکار ہستیں برتگ پہ بنائینگ ءَ بلے انگت ءَ نیارنت تو نہ لگائینت۔ چریشی ءَ چہ لوگ ءِ صارفیناں چہ سمیت دکاندار ءُ ایدگہ دراہ مہلوک اڑ ءُ جنجال ءِ آماچ انت کہ اے گرمی ءِ تہا شدید گرمی انت کہ ہم بے لینی ءَ ءُ ایکونی بیت نہ کنت تو چریشی ءَ چہ ہما آؤکیں کہ لین ءَ آپ کیت آئی ءَ چہ بھی ہم مردم سک پریشان انت کہ بغیر لینی ءَ آپ ہم لوگاں تہا نئیت۔ تو اشاں دگ بند کتگ ءُ زہرشانی کتگ ءُ زہرشانی ءَ چہ رند پدا کیسکو اہلکار ءَ اتکا مذاکرات کتا ءُ اے زہرشانی ختم بوتگ ءُ آیانی ہما ٹرانس لگائینتگ ءُ آ لین ءَ را بحال کتگ۔ جی۔ جی، باز باز منتوار آں۔ نوکتریں حالاں دلگوش کنیں۔ گوادر ءِ دمگ لال بخش وارڈ ءِ جہمنداں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ سید ہاشمی ایونیو بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں کہ گوستگیں یک ہفتگ ءَ چہ ٹرانسفارمر خراب ایں، کیسکو ءِ کارندہ ٹرانسفارمر ءَ نوک کنگ ءَ بے سوب آں۔